Gambat, reporter, Zahid Hussain Jamro, Gambat press club تي شاهه عبداللطيف يونيورسٽي خيرپور جي شاگردن صابر رضا مرکنڊ، ظهير شيخ، اطهر منگي، علي رضا ڄامڙو، زاهد رند، مجيب قمر، شيخ اڪرم ڄامڙو ۽ ٻين جي اڳواڻي ۾ يونيورسٽي جي وي سي ۽ رجسٽرار خلاف سخت نعريبازي ڪئي، شاگردن مٿان ڪوڙا ڪيس ختم ڪرڻ ۽ گرفتار شاگرد کي فورن آزاد ڪرڻ جو مطالبو ڪيو. ان کان علاوه يونيورسٽي جي ڪرپٽ انتظاميا وي سي ۽ رجسٽرار کي هٽائڻ جو پڻ مطالبو ڪيو. شاگردن سنڌ ايڪسپريس نيوز سان ڳالهائيندي چيو ته يونيورسٽي انتظاميا پنهنجي ڪرپشن کي لڪائڻ لاء شاگرد مٿان ڪوڙا ڪيس داخل ڪرائي بنا جواز گرفتار ڪرائي رهي آهي جنهن ۾ حنيف ميتلو، فقير جونيل اقبال هيسباڻي، ڄام مهدي رضا ميتلو، معراج شنباڻي، حسن ناگور شامل آهن. ان کان علاوه ٻه ايف I R ۾ 15 شاگردن تي دهشتگردي جا قلم لڳايا ويا آهن. هنن وڌيڪ چيو ته موجوده وي سي ۽ رجسٽرار نااهل آهن. ڪرپٽ وي سي رجسٽرار کي هٽايو وڃي، شاگردن مٿان دهشتگردي جا ڪوڙا ڪيس ختم ڪرايا وڃن، گرفتار شاگردن کي آزاد ڪري سندن ٽرانسپورٽ فيس ۽ ٻيا بنيادي مسئلا حل ڪيا وڃن.